شہید کیپٹن ادھم بلوچ، قدیر ساگر۔ 2009 ءَ شہید گل محمد ءِ شہادت ءَ پد وہدے بلوچستان ءَ ریاستی جبر ءُ ظلم گیش بیتاں، گڑا سیاسی سنگتانی یک نہ کٹوکیں زورانسری گر ءُ بند ءُ مسک شد ءَ لاشانی دور دئیگ ءِ سلسلہ بندات بی۔ بازیں سنگتے شہید کنگ بی، بازینے چہ ڈیہ ءَ درانڈیہ کنگ بیت ءُ بازینے روچ مروچی گار ءُ بیگواہ، دشمن ءِ ٹارچر سیل ءُ زنداناں بند انت۔ راجی جنزانی تہا چشیں سکیں ساہتاں اسیلیں بامرد ہما لیکگ بیت کہ وتی راج ءِ تہا بہ مانیت ءُ راجی ذمہ واریاں پیلو بہ کنت۔ آ کارست راجدپتر ءَ مدام گیر آرگ ءُ یات کنگ بیت۔ چرا کارستاں یکے شہید غلام محمد ءِ ہنکین ءِ اسیلیں زمین زاگ کیپٹن ادھم ات کہ زورگریں پاکستان ءِ واکدارانی نیمگ ءَ چہ وہدے ہر روچ سیاسی سنگت ءُ دوزواہانی لاش کور ءُ چارراہاں دور دئیگ بوہگ ءَ اتاں، گڑا کیپٹن ءَ راجی جنز ءِ سنگتاں گوں انچیں نزیکی یے برجم داشت کہ اے نزیکی ءُ ہمگرنچی داں کیپٹن ءِ گڈی ساہ ءَ برجاہ ات۔ منا یات انت، 2014 ءَ وہدے شہید ڈاکٹر منان مند ءَ گوبرد ءَ پارٹی دورہ ءَ اتکگ ات، گڑا سنگتے ءَ منا کلوہ کتگ ات کہ تو وتا پلان وہد ءُ پاس ءَ سر کن۔ اے وہدی ریاست ءِ ظلم ءُ جبر ءِ یک انچیں چاگردے ٹہتگ ات کہ ہر میتگے ءَ پہ چیک پوسٹے پہ وش اتک ءَ ساڑی ات۔ اے وہد ءَ مئے بازیں سنگتے ہم ہاموش سرنڈر بیتگ ات ءُ اچ ما وتا ڈسکنیکٹ اش کتگ ات۔ ہنکین ءَ اتنت، بلے انچش اتنت گوشئے ادا نہ اتنت۔ من کیپٹن کلوہ کت کہ روگی انت گوبرد ءَ، ڈاکٹر منان اتکگ۔ کیپٹن جاوراں شر پوہ ات، بلے وتی ذمہ واری ءَ چہ پراموش نہ ات۔ دمان ءَ گوشت ئے، تیار بی من پیداکاں۔ من گوشت، راہانی حال ءَ سہیگ ئے؟ کندت ءُ گوشت ئے، پنجابی مئے زمین ءِ دراہیں راہاں توری بہ بندیت، جنز ءِ کارانی ہاترا مارا راہے پیداک کنگی انت۔ ما شت ءُ ڈاکٹر دیوان کت ءُ سنگت دیست انت۔ ادھم ءِ کارکردگی ءُ سرگرمیانی سبب ءَ ہمے دیوان ءَ بی این ایم ءِ مند ہنکین ءِ بلو یونٹ ءِ سیکرٹری گچین کنگ بوت۔ کیپٹن مدام پہ چاگرد ءَ گموار ات۔ لیب ءُ گوازی ءِ دیمروی بہ بیت یا چاگرد ءِ ایندگہ کارانی جیڑہاں دیما آرگ ءُ راج ءَ چرا جیڑہاں آشنا کنگ ءُ آ جیڑہانی گیش ءُ گیواری ءَ پہ ساڑی کنگ، کیپٹن وڑے نہ وڑے ءَ وتی بہر ءِ ذمہ واری ءَ پیلو کنگ ءِ جہد ءَ ات۔ ما دلجم اتیں مئے درانڈیہی ءَ پد کسے ہست کہ پہ حق ءُ دل گوں ایمانداری راجی کاراں ہنکین ءَ دیما برگ ءَ انت۔ کیپٹن راج ءَ گوں ہمکوپگ ات۔ راج ءِ گژن بزگی ءَ مارگ ءَ ات۔ بٹاکی ءُ وتگڑیں میر ءُ وزیرانی شر ءَ پاش کنگ ءَ ات۔ مہلوک ءَ زانت ءُ آگاہی دئیگ ءَ ات۔ بازیں رندے ءَ سرکاری چانیگ واراں کیپٹن ءِ شکایت ہم چہ پنجابی ئیں واجہ ءَ کتگ ات کہ کیپٹن مئے راہ ءِ ڈنگر انت، مئے کد ءَ مہلوک ءَ آشنا کنگ ءَ انت۔ باز رند ءَ قبضہ گیریں لشکر ءِ واکداراں ادھم تھریٹ ہم کتگ ات کہ راجدوستی ءُ راجکاری ءَ دست کوتاہ بہ بی۔ بلے ادھم ءَ سرڈگار ءُ راج ءِ ہزمت وتی ارواہ ءَ گیش ارزشت داتگ ات ءُ پدکنز نہ بیت۔ کیپٹن ءِ یک شری ءُ سادگی ایش ات کہ ہر وڑیں مردمے بیتیں مدام دیم پہ دیم تچکا وتی گپی گوشت۔ تری آ ریاست ءِ واکدار بیتیں یا آئی ءِ بہا زرتیں چانیگ وار۔ ہمے تمرد ءُ بامردیں صفت کیپٹن ءِ کوش ءِ سبب جوڑ بیت۔ ریاست ءُ آئی ءِ دلار چہ کیپٹن ءَ انچو ترست انت کہ کیپٹن ءِ ہست بوگ پر آہاں مرگ ءِ بے تواریں بیہارے ات۔ گڈی ءَ ریاست ءَ 27 جنوری 2022 ءَ زر ہریدیں ڈیتھ اسکواڈ ءَ اے ذمہ واری دات کہ شما کیپٹن ءَ شہید بہ کن ات۔ بلے ریاست گوں دلالاں اے گپ ءَ پراموش ات کہ مرگ راجی بامرد ءَ کشت نہ کنت، بلکیں نمیران کنت۔ مرچی کیپٹن جسمانی دروشم ءَ گوں ما یکجاہ نہ انت، بلے آئی ءِ جہد ءُ قربانی یک چیدگے پہ ہما پرزنداں کہ زمین ءَ وتی مات گوش انت ءُ مات ءِ ننگ ءِ پہاز ءَ وتی ساہ ءُ سرانی پرواہ ہم نہ دار انت۔ بلوچ ءُ بلوچستان آجو بات۔